Tous les matins, 7h, 9h, Imad Fla Radio, sur Shada FM. Bonjour, bienvenue, merci d'être avec nous sur Shada FM à 10 au 5 دقائق. مرحبا بليلى كيم. صباح الخير. Ça va? Oui. Tout va bien en mode militaire. التريكو ديالك شفتو البارح في واحد الفيلم ديال أرنولد شوارزنيغر. Je te jure. Ouais, mais il me va mieux à moi. Pardon? Il me va mieux à moi. Attends, non, je pense pas. كبير عليك بس باللي غنهضر لكم على هذا الفيلم دابا شي شويه. يوسف ديالو صباح الخير. صباح النور. Ça va, tout va bien? بخير كلشي مزيان يعني تحلو ياك عجبني بعدا برونشينغ اللي داير شعرك. موشينغ ماشين À l'ancienne. Et puis فدوى ديال ستاندار صباح الخير. صباح الخير. Ça va, tout va bien? Alhamdoulilah, merci. T'as une petite voix tout à l'heure. Fedwa a le concept, c'est que elle est, enfin, je sais pas واش عقلتوا على داك l'affaire ديال les bisous اللي كانوا داروا le kiss in ولا سميتو اللي داروا في الرباط. في مدار. كانت منهم نو في الرباط كانوا داروا pour répondre على هاد كانوا كلاو العصا ياك جاو البوليس وضربوهم. دونك جو بونس كو كلات العصا منها ما بقاش كدير لي بيزو. مش تا سور كتخمم من بعيد كتعطيك 6 متر واحد 20 متر وكتقول لك هاي C'est très distante, non. Alors, هاد le film شفتو البارح c'est un film magnifique ما عقلتش على السميه ديالو mais c'est rare quand je vois des films ديال Arnold Schwarzenegger. J'avais pas le choix en même temps. كنت جالس كنبلونطي عرفتي داك الليل اللي كتكون جالس ومبلونطي وكتفرج وتخرج تبدل وما كتقدرش ما فيك ما تبدل لك تيليكوموند بعيده ولو سون مجهد ما كتعرفش شنو مجدي والجيران كيديروا ديك الزافه. Et le pire c'est que اش كنست وسط الفيلم ما كملت الفيلم في الحلمه ديالي. سوف كو في الفيلم دخلت انا معاهم في الحلمه دخلت انا معاهم في الفيلم انت هو البطل. دخلت انا في الفيلم ونت مخلوع مع 3 الصباح ونت مخلوع مع 4 الصباح وكليت العصا مع 5 الصباح ضربت مع خينا مع 6 الصباح. كملتيها بلا راديو ما Oui, je t'assure, j'étais traumatisé. C'était la nuit d'horreur parce que le film كان في la Colombie وفي واشنطن وكانوا شي وحدين من la Colombie يجيو يديروا واحد لا بومب. Bon. Carrément. Ah ouais, non, mais toi, دخلت tu لي fais des ليماج ديال لا films. بومب ديال لا راديو ديال داك المره كلشي تخربق ليا ودخل لي الباترون ديال لا راديو تا هو كلشي خرج ليا في الفيلم ما فهمتش علاش. Bon, on est content. الحمد Ça va, لله. tout va bien. C'était qu'un rêve. C'était qu'un rêve. Je c'est suis pas grave. vivant. Alhamdoulilah. Alors d'abord نهضر لكم على دو سونداج اللي خرج في un magazine américain ديال المانجمنت ديال لا كوندويت لا بون كوندويت. قال لك 4% اللي كيعصب ان كوندكتور سي لي فيلو كي غري لو فو روج. Tout à fait d'accord. 4% كتكون انت في روج كيجي واحد بسكليطه من اللور كيحرك في روج وكيزيد في حاله. Ça, j'avoue, ça m'énerve aussi. C'est frustrant en fait. Mais oui, parce que toi, tu peux pas avancer. Oui. Là, on s'arrête comme des cons, le feu rouge. Lui qui يدخل بين جوج ديال الطوموبيلات وكيدير ولا داك الموتور اللي كيدخل بين جوج طوموبيلات كيبغي بحال بغى يدفع الطوموبيلات. Non, mais oui. ولا كيطلع فوق التروطوار ولا Bon, il faut qu'on se venge. Ouais. On se venge ملي كيكون الشتا. Non, et quand il vient et il tape le rétroviseur parce que c'est trop serré. تيقول لك اسمح لي. لا ما تسمح ليكش. لا ولكن نتوما موالين الطوموبيلات ما كتبغوش تجمعوا الريتروفيزور ديالكم. الوغ اسمع 7% ديال الناس قال لك كي لي زينيرف سي تراكتورات اللي كيمشيو بشويه تكون في لا روت ناسيونال تكون تراكتور غادي بشويه وانت غادي موراه هو ما قادش. Ouais, c'est vrai. Ouais. وعندك 11% اللي كيعصبوا لي كوندكتور سي كو الواحد اللي كيكون سايك وكيسمع شي واحد مخدم الطوموبيل وموسيقى بجد. Lui, mais le problème, c'est quoi les KS, Bok? Lui, il a de la bonne musique, toi pas. لا mais c'est pas ça ما كتسمعش مزيان كيعصبك سورتو بحال هذوك اللي كيكون واقف باغ اكزومبل حدا اون بواط دو نوي اللي تيكون كيكون on appelle ça les parkingeurs. هذوك لي باركينغور سي كي لي باركينغور اللي تيوقفوا في لي باركينغ وكيسمع الموسيقى ملي كيتحل الباب كيسمع داك بعد كتسد الباب وكيتحل الباب كيشطح في ديك الوقيته اللي كيتحل الباب باش يدخلوا الناس وكيجدوا لي باركينغور. بون قال لك 19% ce sont les voitures qui te collent vraiment derrière بحال غادي يقيسك ما تيخليش داك لا ديستانس دو سيكوريتي وكيبقى لاصقك من اللور وما كتدوخ ما كتعرفش واش تفراني اكسيدون شي اللي من يقدر يقيس مشكله. Non, mais surtout sur l'autoroute. Ils viennent, ils te collent pour te doubler. En fin de compte, ils te doublent pas. Justement, j'en parlais hier avec un ami, Sir Elton John, qui laissait toujours le coffre de sa voiture ouvert. Je sais pas pour trop lever ou je m'affirme. Bref, alors, et 21% des gens, ce sont les voitures qui roulent ou le phare شاعل كيجي مقابل معاك. C'est vrai. Hein? C'est gênant, c'est gênant. خايبين هذوك.
Moi, je pas ce problème parce que أنا قطعوا عليا الضوء في الطوموبيل ديال 3 سنين. تخلصوش ما خلصش facture. Et puis 38% les camions ديال les poubelles qui bloquent la route. Des fois تتكون مزروب وما كيجيو في واحد الوقيته ديال les heures de pointe وكيف en même temps, on va les encourager. شنو كيديروا الناس كيخدموا علينا مساكن وكيجمعوا les déchets, etc. Respecter ولكن c'est des fois là, c'est vrai. On respecte الناس اللي خدامين, mais c'est pas هما اللي ils décident في les horaires باش يخرجوا, c'est الناس اللي décident باش يصيفطوهم في des horaires اللي تيكونوا vraiment des heures de pointe ou كيوقفوا لك في شي زنقه اللي كتبلوكي par exemple زنقه كامله. Enfin moi je parle en tant qu'ex-président des ramasseurs de déchets. Je trouve ça hallucinant et désolé. غادي نمشيو نشوفوا le premier buzz ديال هذا الصباح ديال يونس ديال عندي لكم واحد المش اللي كيخرج عيني مزيان. اييه دونك هذا المش هذا بغى يتحدى واحد الكائن اخر في نظرك شنو هو؟ مش المش لا بغيت il veut défier un autre animal. Il va défier un lézard. Ils aiment bien les lézards. Un lézard. لا Un cafard. لا Un crocodile. crocodile. Ouais c'est ça crocodile. ولا بس على كولور ديال لي كروكوديل. خلع كروكوديل خلعوا كروكوديل تخلع. اها كروكوديل بغى يطلع من الماء. المش يدير ليه بيديه كيفاش دار ليه بيديه؟ زيد ما خلاش يطلع. كروكوديل تيهرب تيقرب حتى كيقرب المش يدير ليه تيهرب كيرجع. دونك il a défié ومن بعد الكروكوديل هرب. شوف حال. Comme quoi c'est pas la taille qui compte. خصنا نقولوها لك انت. وي ميرسي. واش عندك لا فيديو ديال بيان سور عندي لا فيديو. وهذاك الراجل اللي كان كيصور كان مخبي مورا المشا. وي كان في المشا. بيان سور نورمال. Imad في la radio sur Shada FM. غنمشيو عند اسماعيل اللي كيعيط لنا مسلا. صباح الخير اسماعيل. صباح الخير خويا عماد. صافا اسماعيل لاباس عليك؟ الحمد لله خويا عماد الله يحفظك. كلشي مزيان الله يبارك فيك. تو فا بيان. الو قول لي اسماعيل عاود لي انت الا كتعرف شي وحدين اللي كيبداو من والو كتولي فيلم كتولي عرفتي شنو كتولي تسمع فيه داك الفيلم. لا بصح كتسمع داكشي بحال هكا كتكون واحد شويه كتسمع ديك. هو مشكله صراحه عانيو مع هذه المساله هذه كتلقى شي موضوع بسيط وكيوصلوه زين عرفتي راسي يولي فيلم كيما قلتي ديال جون كلود فان دام. داكشي علاش الموسيقى غادا معاك الموسيقى التصويريه. وي عاود لينا. انا الحدث اللي كان وقع ليا في العرس ديالي. كان عندي العرس بحكم ان عائلتي انا شويه بعيده وما كانوش حضروا معايا. واحد المهم نهار ليت العرس وهذه والوالد عيط ليا قال لي راه الناس يهضروا هنا قالوا لي انك راه العرس ديالك نقول في الجزيره وراه غيحضروا بزاف ديال الناس من جميع الاجناس وهذه والله وانا داير عرس بسيط وغير العائله وكبروا وصل الموضوع الجزيره وصل الموضوع هادشي كبروا. هذا غير عرس دايس الجزيره. قال لك راه الجزيره وراه لا وتيجي المعاكس وما مفاهمينش على العرس ديالك ما مفاهمينش. لا كاين اللي بور كاين اللي كونتر. لا ما المشكل قال لك راه واحد عمتي قالت لهم راه العرس نقول في الجزيره واش ما في اخباركش واش هذه ما فهمتش منين جابوا هاد الاشاعات والموضوع ولا حدوه كيكبروه باش ما بقاش عرس هذا ولا دخل شي السياسه. وشنو درتي من بعد؟ كنقول لها الوالد الله يديك الحاج كان عيان عندي انا تنقول لها الحاج الله يديك التي هاد الهضره هذه واش كتقول تيقول لي لا راه الشيء اللي كاين راه قالوا لي دابا تلقى واحد تيعاود واحد حتى وصلوا للجزيره. نذكركم بلو سوجي ديالنا ديال هذا الصباح كنهضروا على لي زيستوار اللي كيتامبليفيو من والو من حبه كتولي قبه. باغ اكزومبل غنجي عند يونس غنديروا ان تيست غنجي عند يونس. يونس فراسك مهدي رياليزاتور مالو عرفتي شطرا ليه؟ اشطرا ليه؟ عرفتي الطوموبيله ديالو بصح وراه اتسوي عرفتي الطوموبيله ديالو مالها عرفتي ضرب واحد شويه ديال واحد الشجره. عاود الليله Leila. Oui. Ça va? Très bien. Toi, ça va? Tu vas bien? Mehdi réalisateur. شنو وقع الطوموبيل؟ Non. مشى هذا الطرف الجنب كله ديال الطوموبيل. ضرب معاه واحد الشجره. لا هو ضرب الشجره الشجره طاحت. انت وقع الشجره طاحت. Ah non mais c'est énorme. عاود الفدوى. Non mais Fedwa, tu es au courant pour Mehdi ce qui s'est passé? Malo? Il a fait un de ses accidents. Il a fait des tonneaux. Il a traversé un pont. Et il est tombé au fond d'une falaise. Et il est mort. عماد اخبارك شنو طرا لي هشام؟ مهدي وي ديجا الكذبه من الديبار. درك السيده دخل في الشجره طاح من الفوق وفاش كان طاح من الفوق طاح على واحد الراجل هو يقتلو.
عرفتي شنو هو؟ هو ذاك الراجل عرفتي شنو طرا ليه؟ تشا تحت الارض عرفتي شكون كل يخرج ليه الشيطان عرفتي كانوا يكذبوا علينا تقولنا الشيطان تحت الارض احسن الشيطان نمشيو نشوفوا لا بروميير استوس جيك ديال يونس ديال الويب ندير لكم واحد لا تكنيك كومون بلوكي دوك لي سيت ويب اللي خايبين ماشي غير لي سيت ويب والبوبليسيتي اللي تيخرجوا لك خايبين شكون لي بوب اب وي سي سا لي بوب اب دراري صغار خدامين في اورديناتور ولا انت خدام حداك صحابك ولا شي حاجه دونك ما كيبقاش احترام فهمتي دونك كيخرج لك شي بوبليسيتي خايبه كيخرج لك شي سيت خايب كتوقع وكتبدا تحلف بالله والله ايمان بوحدو خرج ليا دونك كاين اون تكنيك بور بلوكي هذا وي دونك عندي اون فيديو دونك هاد لا فيديو بالدارجه en plus بالدارجه كومون il t'explique pour les gens اللي عندهم ويندوز بحالاش وي كومون شونجي لي سيرفور دي ان اس عندك وي في الويندوز ديالك باش يبدا يبلوكي هادوك لي سيت وهادوك لي بوب دونك سي فيديو بالدارجه سي توتوريال ما غاديش توحلوا فيه دونك فاسيل تري بيان باش مانيبيولاسيون فاسيل افير غنحطوا لكم في لاباج فيسبوك ديال عماد في الراديو ديال شدا اف ام. Les astuces malines de Leïla. Comme vous le savez, c'est la saison des grippes et des rhumes, tout le monde y passe. Pourtant, il y a des astuces naturelles, sahlin ou khassin pour combattre ce virus. أول حاجة, quand il y a une épidémie de grippe autour de vous, il faut aérer le dar, c'est-à-dire en moins. Tu es sûr? Oui. Ok. Il faut aérer le dar. Même si c'est 10 ou 20 minutes, ça va purifier l'air et ça va débarrasser des microbes qui se baladent un petit peu partout. La grippe et le rhume sont très contagieux, donc raskom évidemment décom plusieurs fois par jour pour limiter la propagation des bactéries. Et pourquoi tu rigoles? Oui. J'ai reçu une demande illicite pour toi. Oui. Merci de ne plus envoyer des demandes illicites à Imad. Ouais. Et là, sitôt que votre gorge commence un petit peu à s'inflammer, c'est un petit peu que les angines commencent. Radit Delo, un pansement assez spécial, très efficace. En fait, Radit par contre, je connais pas le nom en arabe des poireaux. Vous connaissez les poireaux? Les poireaux. Je crois que c'est toum. Toum. Non, pas touma, pas touma. Poireau. Voilà, c'est comme slabeda mais avec ouais, le truc. واش كيسميوها؟ بصلاح الداريه بصلاح الداريه ولا البورو البورو Donc bravo. Vous allez les poireaux, une fois tièdes, vous allez les poser sur la gorge, un foulard pour maintenir le tout, au moins une dizaine de minutes, ça va calmer l'inflammation de la gorge. Si vous avez le nez bouché, environ 3 gouttes d'huile essentielle d'eucalyptus. Vous allez garder le bol sous votre nez et vous n'aurez plus aucun problème. En fait, en plus, l'essence d'eucalyptus a comme vertu pour apaiser, déstresser, etc., etc. Donc, c'est l'idéal, ça vous débouche le nez et vous dormez bien. Voilà pour mes petites astuces contre la grippe et le rhume que vous pouvez retrouver évidemment sur la page Facebook de Imad la radio, la Diel Shada FM. Rendez-vous demain matin à 7h avec Imad Kotbi et toute son équipe.